جناب جی وہ مشیرہ دور دی جا رہی ہے ایک خیمے دے اندر داخل ہوئی ہیں جناب جب وہ خیمے دے اندر گئی ہیں خیمے دے اندر امام زین العابدین بیمار پہ ہیں جا کے زینب نے آواز دیتی ہے زین العابدین اکھا کھول وے اکھا کھول میں تیری پھپھو آئی ہوں وے زین العابدین اکھا کھول زین العابدین کہنے لگے میں نے آواز دینے والے کھول حضرت زینب کی کہہ دیا نے چڑھے چلا تے کرے رشنائی تے تیرا ذکر کرے میں تارے ہوں گلیاں دے وچ پھرن نمانے تے لالا مسلمانوں کی ہوں گے حضرت زینب چل دیا اپنے پراؤں شہن دے خیمے دندر چلیاں گئیاں میرے امام علی مقامے کی بیٹھے ہوئے نے انج بیٹھ کے اکھا جی اتھرو نے جناب کور جا کے آواز دیتی میرے امام نے فرمایا پیڑا کیوے آئی ہے عرض کی تیوے سوڑے ہمیں ایک سوال لے کے آئی ہے آپ نے فرمایا کی گل لے پیڑے سے وکھے وقت دے اندر اوکھے پیڑے دے اندر میرے کڑیا میں پردیسی ہوں غریب اور وطنا پہنائے منگی میں تنو کی دے لکھنا ہوں آپ نے اتھوان کے رج کی تی پہنا دوئی مان زیادہ تے ہوتا لال پیراما جال نہیں نمانی کری میں صدقے جاؤں اینو مل کے آیا دو میں ننے ننے شنا دے جا کے ماں میں سینے نر لگے ماں ورے تو ماں پہ مکودے تو ویر مرنے کنے او خالی تو کون کرے رکھوالی حضرات محترم کی ہم دے جناب آل کی سامہ کر رہا ہوں جب دو میں شداد مدان اچ گئے جناب جی دو میں تلواراں ننیاں تج پھڑیاں ہوئیاں جا کے شداد لڑنا کی حیدر کرام دلال نے میدان اچ گئے جناب جی دو میں جناب زمین دیا پہ جب دو روح پرواد کر گئی ماں بڑی خوش دیئے اکھا جی اتھرو یا گیا خرمانسی روڑ لگ بھی میرے امام دو میں شداد لو چک کے لے کے آگے حتیٰ کہ جناب یک کے بعد دیگرے شادتہ ہوں دیا رہی ہیں میں ایک شادت توڑے سامنے بیان کر دے وہاں ننہ جیش شادتہ ہے چھے مہینے دی بارے میرے امام جب وہاں میں امام علی مقام دی باری آئی آپ کار دے اندر جاندر جد خیمے دے اندر پہنچے اندر رون دی آواز آئی آپ گئے شہر بانوں کی گلے کیوں بچہ روندہ پہ علی اصغر کیوں روندہ پہ آ شہر بانوں کہنے لگی میرے سرطان پوری زندگی دی کمائی تیرے ناتے لٹا چھڑیا میرے سرطان جے من میں زندگی تاڑے کل کچھ نہیں منگ دی میں کچھ منگیا بھی نہیں میں شرمہ دی تیرے بادشاہ دی دیا
میں تیرے کول آئی ہاں فقیری مل لئی ہے پر منگدی کچھ نہیں پر نہ کرنی ہے ننا جی شہزادہ ہے پیاس نال بھکدا ہے پیا تانوں نانا جان دی قسم ہے اس شہزادے دو گھونٹ پانی لیا کے دے دے آپ نے ننا شہزادے نوں گود چ پکڑیا جدو چک لیا میرے امام نے چکیا فرمایا لے شیر بانو میں تمام حجت واسطے لے جانا وا او شالا پردیس کوئی نہ تھی اتے کھ جنا تو بارے کی ہوندا میرے امام والی مقام نے جو شہزادے نوں چکیا ہے چک جناب جی لے کے جا رہے نے جدو بار گئے درو شمر کہن لگیا شاید امام قرآن لے کے آ رہے شاید سنا واسطے قرآن لے کے آدھے پیا آپ باہر آ کے اتمام حجت دے واسطے میرے امام نے فرمایا کفر سن لو قصور ہے میرا اس بچے دا کوئی قصور نہیں اے میرا چھ مہینے دا پتر ہے انو دو گھونٹ پانی مل جائے گا اے وی آرام کر لے گا گھونٹ پانی دے دے تینو آرام آ جائے گا کل حشر دے در تینو آرام دا موقع دتا جائے گا کی اندے جناب جی ایک آوازہ بلند ہویا آوازہ بلند ہے امام دا اے پتر بھی جانا نہ پائے ظلم دا تیر پھیا جدو تیر چلے آیا علی اصغر دے ننے جے گلے نو چھیدا ہویا میرے امام دے بازو نو پیوست کر گیا میرے امام جدو ویکھیا تیر لگ گیا ہے تیر کاری لگ گیا ہے باپ نے پتر نو گود چ چکیا ہے پتر نو گود چ چک کے کہندا ہے ظالم اور راضی ہو جا تیر کاری میرے پتر نو لگ گیا ہے میرا یہ بھی پتر ڈر گیا ہے کی ہوندا میرے امام نے ننے جی علی اصغر دے گلے وچوں تیر کھچیا تیر کھچ کے جناب خون تے اٹھ رکھیا علی اصغر دی اکھ اپنے پنج اکھ تے لگی جدو باپ نے چکیا ہویا ہے اس حضرت علی اصغر دا جناب دی رنگ شک ہو رہے آپ نے فرمایا پترا او تو اپنی زبان نہ مل اپو دے کہہ منو اپو کہہ کے دے علی اصغر بول اب کھول دے جدو من کا ٹھل میں پیا میرے امام نے فرمایا علی اصغر ٹھہر جا دو گھڑیاں روک جا خمے تک پہنچ لے تیری امی تینو رڑک دی ہوئے گی تیری امی تیرا انتظار کر دی ہوئے گی ٹھہر جا ماوا ماوا ہی ہوں دیا لے میرے امام نے علی اصغر نو چکیا ہوئے ایک گود کے اندر لے کے گیا ہے سامنے جدو حضرت شیر بانو نے ویکھیا چیخاں نکل گئیاں ماں تھلے بیٹھ گئی اکھاں چ اتھرو نے میرے امام لے کے گئے کہن لگے لے شیر بانو زندگی دی کمائی میرے نال لٹا چھڈیا شیر بانو رائے پتر وی ڈر گیا ہی شیر بانو پکڑ دیا نے سینے نال لا دیا نے اچانک ننے جی شہزادی سکینہ آندی ہے سکینہ قریب آ کے روندی ہے جا کے کہندی امی جا علی اصغر نو مینو تے دے چھڈو میں ذرا لوڑی دے لوا میں بھی پیار کر رہا پتہ نہیں پھر علی اصغر سے ملاقات ہوے کہ نہ ہوے جدو جناب جی علی اصغر نو چک لے دیا نے اپنے ابا جان نو کہندے ابا حضور کل جدو میں مدینے جاواں گی جدو ننیاں ننیاں تیاں نو ماواں اپنے پتر دین گی جاڑی کھڑا کے لے آؤ امی جان ابا جان جدو میں جاواں گی مینوں اپجا دین گیا نالے کھوڑ گیا ویکھو نہیں پڑھائی ہوئی سبحان اللہ نعرہ لو آگے کر جا نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ حسینیت زندہ باد حسینیت زندہ باد حسینیت زندہ باد
حضرات محترم میرے بس کی بات نہیں ہے، ہر شے دی کوئی نہ کوئی حد ہوندی، ہر شے دی کوئی نہ کوئی حد ہوندی، بے حد انداز حسین، ہر شے دی کوئی نہ کوئی حد ہوندی، بے حد انداز حسین، ساری دنیا دا ناز محمد تے، محمد دا ناز حسین، ساری دنیا دا نام محمد تے، پر محمد دا ناز حسین، سانو دسیا رسول دا سجدے نے ساڈی اصل نماز حسین، سانو دسیا رسول دے سجدے نے ساڈی اصل نماز حسین، پینتی چک دے رہن والے ہو کیڑے منہ نال گل کراں، کس کس دا مذکر کراں، اجوید تیرے سوک واسطے کیڑے منہ نال گل کراں، کس کس دا مذکر کراں، ہے درد کرانے دا جی جی اے بڑا سو، سبحان اللہ ماشاءاللہ۔